تمہاری سکینہ رو رہی ہے، تمہاری سکینہ رو رہی ہے، تمہاری سکینہ رو رہی ہے، تمہاری سکینہ۔ لوٹ آؤ چچا القمہ سے، پیاس اشکوں سے اپنی بجھا لوں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ اور کچھ روز پیاسے رہے بھی تو کیا، پیاس سے بڑھ کے غم آپ کا ہے چچا، کوئی دے گا نہ اب العطش کی صدا۔ لوٹ آؤ چچا القمہ سے، پیاسے بچوں کو میں خود منا لوں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ پانی آئے نہ آئے مجھے غم نہیں، پر یہ فرقت یتیمی سے کچھ کم نہیں۔ یوں سمجھ لو چچا تم نہیں ہم نہیں۔ لوٹ آؤ چچا القمہ سے، میں نہ شکوہ کبھی لب پہ لاؤں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ ظالموں نے مجھے بے سہارا کیا، میں نے کانٹوں پہ چلنا گوارا کیا، دل کے زخموں نے نوحہ دوبارہ کیا۔ لوٹ آؤ چچا القمہ سے، سب غموں کو گلے سے لگا لوں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ یوں ستم گر مجھے اب ستانے لگے، پانی مجھ کو دکھا کر بہانے لگے، زخم دل کے تمہیں پھر بلانے لگے۔ لوٹ آؤ چچا القمہ سے، ظالموں سے تماچے بھی کھا لوں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ راہ میں مل بھی جائے گا پانی اگر، ڈال دوں گی میں عابد کی زنجیر پر۔ ہاں یہ نوحہ رہے گا لبوں پر مگر۔ لوٹ آؤ چچا القمہ سے، پیاسا رہنا میں خود کو سکھا لوں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ چل بسی قید خانے میں جب غم زدہ، غسل میت کو پانی میسر نہ تھا، آئی لاش سکینہ سے اس دم صدا۔ لوٹ آؤ چچا القمہ سے، میں بنا غسل کے ہی سدھاروں گی۔ اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ ایک دن شام فرحان و مظہر گئے، ایک مشکی زپانی کا لے کر گئے، ایک صدا سن کے
لگا مر گئے لوٹے آؤ چچا القما سے اپنا وعدہ یہاں بھی نبھا لوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی رو رہی ہے تمہاری سکینہ رو رہی ہے تمہاری سکینہ تمہاری سکینہ رو رہی ہے تمہاری سکینہ رو رہی ہے تمہاری سکینہ رو رہی ہے تمہاری سکینہ لوٹ آؤ چچا القما سے پیاس اشکوں سے اپنی بجھا لوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی اور کچھ روز پیاسے رہے بھی تو کیا پیاس سے بڑھ کے غم آپ کا ہے چچا کوئی دے گا نہ اب العطش کی صدا لوٹے آؤ چچا القما سے پیاسے بچوں کو میں خود منا لوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی پانی آئے نہ آئے مجھے غم نہیں پر یہ فرقت یتیمی سے کچھ کم نہیں یوں سمجھ لو چچا تم نہیں ہم نہیں لوٹے آؤ چچا القما سے میں نہ شکوا کبھی لب پہ لاؤں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی ظالموں نے مجھے بے سہارا کیا میں نے کانٹوں پہ چلنا گوارا کیا دل کے زخموں نے نوحہ دوبارہ کیا لوٹے آؤ چچا القما سے سب غموں کو گلے سے لگا لوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی یوں ستم گر مجھے اب ستانے لگے پانی مجھ کو دکھا کر بہانے لگے زخم دل کے تمہیں پھر بلانے لگے لوٹے آؤ چچا القما سے ظالموں سے تماچے بھی کھا لوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی راہ میں مل بھی جائے گا پانی اگر ڈال دوں گی میں عابد کی زنجیر پر ہاں یہ نوحہ رہے گا لبوں پر مگر لوٹے آؤ چچا القما سے پیاسا رہنا میں خود کو سکھا لوں گی اب میں پانی نہ مانگوں گی اب میں پانی نہ مانگوں گی چل بسی قید خانے میں جب غم زدہ غسل میت کو پانی میسر
سر نہ تھا، آئی لاش سکینہ سے اس دم صدا، میں بنا غسل کے ہی سدھاروں گی، اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ ایک دن شام فرحان و مظہر گئے، ایک مشکی زپانی کا لے کر گئے، ایک صدا سن کے ایسا لگا مر گئے، اپنا وعدہ یہاں بھی نبھا لوں گی، اب میں پانی نہ مانگوں گی، اب میں پانی نہ مانگوں گی۔ رو رہی ہے تمہاری سکینہ، رو رہی ہے تمہاری سکینہ، سلام ماں، سلام ماں، سلام ماں، سلام ماں، سلام ماں، سلام ماں، تو نے بنا دیا مجھے شبیر کا غلام، اے حسینی ماں تجھے سلام، اے حسینی ماں تجھے سلام، حسینی ماں تجھے سلام۔ تربیت میری ولایت علی پہ تو نے کی، اور مجلس اعزاں میں مجھ کو بھیجتی رہی، ماں تیرے کرم سے نعمت عظیم مل گئی، تیرے کرم سے نعمت عظیم مل گئی، لکھا گیا صحیفہ زہرا میں میرا نام، حسینی ماں تجھے سلام، اے حسینی ماں تجھے سلام، اے حسینی ماں تجھے سلام۔ آکے اس جہاں میں پہلی بار آنکھ جب کھلی، سب سے پہلے نوحے اور اذان کی صدا سنی، تیری تھپکیوں نے ہی بنایا مجھ کو ماتمی، تیری تھپکیوں نے ہی بنایا مجھ کو ماتمی، تھی تیری لوریاں حسینیت کا اہتمام، اللهم صل على محمد وآل محمد، بسم الله الرحمن الرحيم، نادي عليا مظهر العجائب، تجده أونا لك في النوائب، كل هم وغم إلى الله حاجتي وعليه مؤولي، كلما رميت متقاضي في الله يد الله ولي الله، ليا أدعوك كل هم وغم سينجلي، بعظمتك يا الله، بنبوتك يا محمد صلى الله عليه وآله وسلم، بولایتک یا علی یا علی یا علی ادرکنی بحق لطفک الخفی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، انا من شر اعدائک بری بری، اللہ الصمد، بحق إياك نعبد وإياك نستعين، يا بالغيث أغثني، يا علي أدركني، يا قاهر اللذوب يا والي الولي، يا مظهر اللجاء يا مرتضى علي، سمجھایا ہے تینوں منڈیاں نوں
أدركني يا لي أدركني برحمتك ومنك وجودك يا أرحم الراحمين اللهم صل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ
اسی بھی کہنے ہیں تبدیلی آئے گی رولا کی پیا ہے تبدیلی آئیے تبدیلی آئیے تبدیلی آئیے تبدیلی آئیے روک سکو تو روک لو تبدیلی آئیے تبدیلی آئیے تبدیلی آئیے اسی بھی یہی کہنے ہیں تبدیلی آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی کدوں تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قائم آئے گا تبدیلی آئے گی جدو امام زمانہ آن کے تو تبدیلی آئے گی جو تبدیلی آئے گی وہ تو ہوئے گا کہ میں تم رسانہ یہ منظر دنیا کو دکھلایا جائے گا اور غاصب کا کھاتا کھلوایا جائے گا یہ منظر دنیا کو دکھلایا جائے گا اور غاصب کا کھاتا کھلوایا جب جائے گا جب قائم کے آگے سب لایا جائے گا اور کھڑک کے چوروں کو لٹکایا جائے گا پھر اسی آکھاں گے تبدیلی آئیے تبدیلی آئیے ساڈے مولا آئے نے تبدیلی آئیے صلوات تبدیلی آئی ملک میں پھر مات میں زنجیر ہو سب کو کہہ دو اسمبلی میں پھر مجلس شبیر ہو تبدیلی آئی ملک میں پھر مات میں زنجیر ہو سب کو کہہ دو اسمبلی میں پھر مجلس سے شبیر ہو بس لنگر مشہد کا بس کھایا جائے گا ہر گھر پہ پاک علم لہرایا جائے گا پھر اسی آکھاں گے تبدیلی آئیے تبدیلی آئیے ساڈے مولا آئے نے تبدیلی آئیے صلوات ایک دفعہ پھر صلوات پڑھ لیجیے ایک دفعہ پھر صلوات پڑھ لیجیے Ya Rabbi Muhammad wa ala Muhammad wajib fajana amin Baba ne buland tas salawat आखिरी दवा ने मेरे घंटी बन जाते मेरे उस्ताद भी ने तो मोमिन नाते नाल दिला दी तुझे एक एक कदम अभी नहीं आनी मेरे अल्लाह माहौल बन गया होना क्या है कि पढ़ने वाला है कि सुनने वाला है तेरी अली की खुदा बुलंद होती है माशाल्लाह काफी है बाबा ने बुलंद था सलवात पढ़ो चार 17 तो हुक्म और सी चलो जिम्मे तेरे इश्क मौला में गोहर रोल दिए जाते हैं थोड़ा थोड़ा बोलना पढ़ने में 2-3 रुपया दबाव करे मुसाफ दिया करना इश्क मौला में गोहर रोल दिए जाते हैं वहाँ तोहफे अनमोल दिए जाते हैं बंदा मरता है मरद तो बाद गुसल तो बाद कफन बंदे को बांध को देना तनिया तो मैं ताको दसना चाहना ये मातमी दी अकेलियां उठ तनिया कम इश्क मौला में गोहर रोल दिए जाते हैं वहाँ तोहफे अनमोल दिए जाते हैं वहाँ तोहफे अनमोल दिए जाते हैं हाथ कब्र में भी मातम के लिए आजाद रहे क्यों इसीलिए बंदे कफन खोल दिए जाते हैं इसीलिए बंदे कफन खोल दे नारा सुनाओ पीर अली के नाम का चलो एक वाकया जनाबे बहलोल सारे ਨੂੰ पता है इसके काम करना चौकां च बदारां च नाल बाला ਨੂੰ ਨਾਲ ਹਰਲਾ ਕੇ अली हके अली हके अली हके बेशके अली हके
बेशक जड़ा नाम मन्ने होंदे ते भी शक ठीक है अली हक वो इस तरह ना सियाने से ना जड़े सियाने वो स्पैशल जनाब बहलोल खिलार के अपना की करन दे अली हक तेनों होर कोई काम ही नहीं आंदा तेनों होर कोई आंदा ही नहीं काम तेनों सिर्फ एक ही गल आंदी अली हक उन्हें कहा यार मैनू आंदा ही है उन्हें कहा मैनू आंदे ये वे मैनू होर कोई काम आंदा ही नहीं उन्हें कहा यार चल पागल है तेनों जान दे पर वो बुला के लंघे कुछ दिहाड़े लंघे जनाब बहलोल ने केड़ा काम किया ठीक है चौक दा रास्ता क्रॉस करके अगे थोड़ी जी सड़क हो करके अगे करके आके बह गया तो बह के फिर उन्हें कहा अली हक ते ओह बंदे फिर लंघे उन्हें कहा चलो अज ने तो निचोड़ तो करिए उन्हें एक ने सलाम के इंज नहीं ऐसा करिए ये सुने बहलोल लालची ये चल ऐसा करिए इन्हें कोई खाना पेश करने खाने में तो सोने के बर्तन चलने हैं आप ही हट जाना है जो सोने में वेखना खाने में वेखना तो चांदियों में वेखना चांदी के बर्तन चमचे चांदियां दे सोने के बर्तन दे विच खाने उन्हें कहा चलो ठीक होना किहड़ा काम कीता उन्हें चांदी बर्तन लै आके ते उन्हें दे विच लंगर ले आके ते बहलोल ने फिर कोल आ गए उन्हें कहा बहलोल की करन दे हैं अली हक तो बहलोल की यार तू पागल हो गया पहले सुनिया सी हुण मन लिया उन्हें कहा यार जाओ पर जाओ मेरा काम ही है ठीक है उन्हें कहा नहीं छड़ बना आ खाना खा ते अली करना छड़ उन्हें कहा तेरे ते भी लानत तेरे खाने ते भी लानत उन्हें कहा तेरे ते भी लानत तेरे खाने ते भी लानत तेरे खाने बनाने वाले ते भी लानत उन्हें कहा अच्छा उन्हें कहा खाना खा जेड़े वेले तीसरी मरतबा पूछया ना जनाब बहलोल नूं ए खाना खा उन्हें कहा अच्छा चल मैं खा लेना ये खाना मेरे कुत्ते अगे रख दे जाके सुनना ये खाना मेरे कुत्ते अगे रख दे वो जेड़े उन्होंने कहा यार वाकई पागल आप खाने दिया तो कुत्ते दे अगे कही जान वो एक होर नाल सियाणा तो कहा चलो किसी फिर मान लेने शायद कुत्ते के रखने कुत्ता केड़ा काम करता उन्हें केड़ा काम किया उन्हें कुत्ते दे के रखा तो कुत्ते ने भी मुंह पारा कर लिया कुत्ते ने भी मुंह पारा कर लिया वो तो शायरी ने कलम बंद के तो उनका नस्ली हो तो कुत्ते में भी गैरत की रमक होती है नस्ली हो तो कुत्ते में भी गैरत की रमक होती है मालक के बगैर कभी पराई चीज नहीं खाता बहलोल के कुत्ते ने यह साबित कर दिया क्या कुत्ता कभी कुत्ते की कमाई नहीं खाता बाबा ने बुलंद तर सलाम एक जनाब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का एहसास बांटता है ये अपने होने का एहसास बांटता है बगैर हाथों के रीज़ या अल्लाह बांटता है या अब्बास बांटता है तो बाबा ने बोला तर सलवात पढ़ो मेरे उस्ताद मोहतरम जनाब किबला जागम बादशाह साहब आपकी पेश आ रहे उनके उस्ताद मोहतरम उन्होंने दुआओं के नाम लिखाए ठीक तो उन्होंने ज़ात के बाबा ने बोला तर सलवात पढ़ो औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सलवात अलहम्दु लिल्लाहि रब्बिल आलमीन
المذنبين وخاتم النبي أبي القاسم محمد وما أرسلناك إلا رحمة للعالمين بذات الصلوات جڑے چٹیاں داڑیاں والے بیٹھے ہو میں تو معاف کر دے جڑے سید بیٹھے ہو میں تو معاف کر دے میں تو تھوڑی نوکرانے کا تو کرا سا روکی آ گئی وصلاة وسلام على حسين الغريب شہید الشان میں ارض کربلا لوگوں کفن کوئی نہیں ملیا الذي قال وتبدائه من الخيام يا زينب ويما كلثوم ويا سكينة عليكنا مني سلام هنا الله دے حوالے رو پہ ہو غریباں دا رونا بڑا سواب ہے میری قبلہ کوئی بڑا بڑا غریب زہرا دا لال جے اجازت دیو تو میں غریب دی غربت ایک جملہ کھا بولو الذی جسمہ عریان جیندے تن دے کپڑے لٹے گے الذی جد جسم دا کون دس دا غسل بنے اللہ دی حرمہ اسیر بالکوفۃ و شام شیعہ جدیاں بہنی رل گئیاں آج دی مجلس دی ابتدا میں پہلے لفظ تو شروع کردا پیا او فوج کتھے جیندا میں جرنیلا علماء والے دی شان بیان کرے علماء والے دے دکھ بیان کرے دا بزرگو بینا گمان گالی بیراما گمان گا دیتے بگر ہجیا گمان گا دیتے غالی قدمات دیات لالا کے اندر مولا میں کنڈسا مولا میں کنڈسا رو رو کے مولا دے او فوج کتھے جیندہ میں جرلا آکے قدماتے ہاتھ لاکے حیران ہمیں کیوں چپ بیٹھے اکبر جے پتار کو آکے حیران ہمیں کیوں چپ بیٹھے اکبر جے پتار کو آکے غالیاں دا میں کنٹر دے ویلے ماں کھے آئی اوے ات رو دیتے رکھوا کے اور لٹے کوئی نہ چادر زینب دی تیری زندگی دے وچ آکے سارے بندے شامل ہو
متا کوئی بندہ نہ شامل ہو سکیا ہوئے میں دوسرا بیان شروع کرتا پیا جڑا مل گیا ہوگا ہن لے پیا ہے او بینی دا قدر شناسے او 55 سال چ پہلی واری تھے غربت دا احساس او بیوار ساوانگو سین ملی او ڈٹھار مستور دے پاسے آندھی یہ میں کوئی نہیں زامن او تڑے پڑھ دے آندھی میرا لے پیا ویر عباس آبد گوری صاحب اللہ نہ دے لمبی زندگی کرے گی ایڈا سونا دوڑا لکھ لکھ کے میرے استاد محترم نو گھر دین واسطے لے آندے ہیں او فرمیندے لتھائے کرز لہا کے زینو تو او مکروز حسین دیماندہ او مٹ آس گئی کل تسیاں دی بیٹا خاک تے چن زہرات او فرمیندے اونو غازی جھنے اونو شمار کمینہ اور ابو جپنی گواندہ او مک فکر گیا ہن سوکا لاسی او برخا او ندیمان جڑیاں عباس دے سائے تلے سمدیاں ہیں او پورا سال نہیں سدیاں سارا رستہ تسلیاں دے دی رہی ہے مائیوں چادر دا فکر نہ کرو ساڑے نال جو عباس بکھی آلے قرآن میرے ساتھ رکھ لو وحد عباس چھز دے آترت رسول دیاں دیاں ٹوریاں بطول دیاں دیاں ٹوریاں غازی دے بعد بے وارث ہو گئیاں چادرہ لٹیاں گئیاں غازی دے بعد رو دی اکھی دے نال دوائی منگیا کھلو رون والے اندے گھر آباد ہوئے رون والے اندے نسل آباد ہوئے رون والے اندے ویڑے وسن رون والے اندے اولاد دی زندگی ہوئے رون والے اس باغام دے سوا دنیا دے کسے غم وچ نہ رون رون والے اندے اپنے شہر ہون اپنی بستیاں ہون اپنی ماں بارگاہ ہون جتھے انہاں نو روان تو رو گئی کوئی نہ میرے بزرگا کربلا ماما دے سامنے پتر مار شام وچ پتران دے سامنے ماما ماریاں بس بھائی جان دو یا ترے گلاں مصیبت بس دو یا ترے بیان ایک دو بم بزرگو جڑے ویلے میری پاک سین فیضا دسیا نا ادب نال پڑھن دا دی جڑے ویلے میری پاک سین فیضا دسیا نا رسول دی دھی ہن چادر نہیں بچی رسول دی دھی ہن چادر نہیں بچی تڑپ گئی علی دی دھی وہاں دیکھ کے اندھی کہتے آکھیں وہاں دے انہوں گاتی بھی تریا رہے علی دی دھی مٹی تے بیٹھ کے اندھی کہتے آکھیں گاتی بھی تریا رہے کس تیار کیتا ہے اس میں میری پاک سن فیضانیہ سکینہ اس میں علی دی دھی دیوار رہی بلاؤ سکینہ یا میرے امام دی دھی 4 سالوں دی دھی پوپھی اماں دے سامنے مٹی تے بیٹھ کے دو نکے نکے ہاتھ بن کے آندی ہے پوپھی اماں میں تیار کیتا ہے چاچے نے سکینہ کیوں تیار کیتا ہے اس دی وجہ تے دسا پوپھی اماں متا میرا چاچا باس پانی لے آوے تو میرا 6 مہینے دا ویر علی اصغر بچ پوے اس ویلے علی دی دھی دی کوک نکل گئی فرمایا سکینہ انصاف کر تیرا 6 مہینے دا میرا 32-33 سالاں دا سکینہ انصاف نال ٹوریا یہ سوچ کے ٹوریا متا تیرا بھی نہ بچے تے میرا بھی نہ بچے
سکینہ تو امام دی دھی ہے بھلا تینوں کون موڑے سنے جدو تیرا چاچا عباس گھوڑے تے چڑھدا ہوے تو بابے علی دی شکل لیندا ہے سکینہ جا یہ تیار کاری آئی ہیں تو جا ایک باری چاچے کو آپ میں کو گھوڑے تے چڑھ کے دکھائے دکھیا رہے ہو پہلا قدم لایا نا عباس نے چکر کڑیا پہلا قدم یہ اندر علی کنات لڑ ہٹا کے اندی سردار بھی جیوے تو سونا پارے دار بھی جیوے جڑے ویلے دوسرا چکر لاون دا ارادہ کیتا ہے نا تے ہجے گھوڑے دے قدم آدھی چ نہ ہے جا رکاباں چ دو نکے نکے ہاتھ آئے فرمایا چاچا جا لے آ یا ٹر جا عباس نے جھک ڈیٹا جا 4 سالاں دی سکینہ ہے عباس دی اکھی نہیں جی میں سامان دے بدلن رو کے آ کے سکینہ کیوں پئی آکھ دی آپ تے تیار کیتا ہی سکینہ کیوں پہ آکھ دی آپ ہی تیار کیتا ہی اس ویلے میرے امام دی دھی فرمایا چاچا میری مجبوری بن گئی ہے جڑا پہلا چکر لائے نا تو 5 بار پیو میرا مٹی تے بیٹھا ہی ہے جڑا دوسرا چکر لاواں دا ارادہ کیتے نا تے 7 بار پیو میرا مٹی تے جھڑے ہی ہے بس اٹھی آئیے تو نجف دے پاسے منہ کر کے اندے بابا علی ہن غازی بھی میں غریب کو کلا چھوڑی ویندا پتہ لگا عباس کو مظلوم خیمیاں دے باہروں مٹیاں تے بہ بہ کے روندے دیکھیے لو پوری زندگی دے وچ عباس نے زین تو لتھا ہے تے پہلی واری برا دے گل وچ بائیں پائیں جڑے ویلے بائیں پائیں تے مظلوم تڑپ گیا تے عباس نے مظلوم نے ڈٹھا عباس کو عباس دی سونی اکھی دے وچ سونے ہنجو نظر آئے مظلوم تڑپ گیا تو کہندا عباس تو ہی رونا ہے اس ویلے میرا مولا عباس آندا میں آج دا رونا میں دساں میرے درداں دی کتاب بندی ہے میں تے چھپ چھپ کے رونا اس ویلے میرا مولا حسین فرمایا عباس تو تے علی دا بہادر پتر میں تے اس واسطے رونا میں بطول دا غریب پتر ہاں تو کیوں رونا ہے اس ویلے میرا مولا عباس آندے جے پوچھ لی تے دساں 28 سفر یاد ہی جدوں چٹے دن تیرے بھرا دے جنازے دے تیر چلے میں تیرے پیرا دے ہاتھ لا کے آکھا مینوں ویلے نال اس کو پوچھ لین دے بس بھائی جان آ گیا میں تقریب گالیاں دے کیڑی دساں کیڑی دے پردہ پاواں 28 رجب یاد اے جڑا دیوارا پکڑ پکڑ کے روندی اے 7 سالاں دی بیمار آندی اے اکبر جوانے میں شادی دے سامان بنائے بیٹھیاں چاچا میرے بیدانو وطن دے سیرے پوا آندی ہے میں حصے دی بہنا میں حصے دا پلو بننا ہے میرا حصے دا برائے اکبر تیرا سونا سیرا ویکا رو کے غازی اندر 8 دلا جی یاد آئی جڑا مکے دیا دیوارا پکڑ پکڑ کے روتا پہ آوے اسی چارے برا تیرا رستہ رو کے آکھیا نہ رو تو کوئی غریب ہے تو کعبے دا مارا کے تو امر بنین دے چارے پترانوں اجازت دے چھوڑ اسی مکے دے باہر ایک میل دے گھوڑے دے چکر لینے اگر 1 سال دے عرصے تک ایک شامی کتا بھی اندر آ گیا سک ولی دا پتر ہی نہ آکی اس ویلے مولا فرمایا بات تو سان لڑنا نہیں غازیاں دے کیڑی دساں کیڑی تے پردہ پاواں 9 دلا جی یاد ہے جڑا میری بہن کئی آندھی کھلیا جگہ دی اپنے ہتھاں نال میرے سر وچ مٹی پا او پردیس وچ مسلم مارا گیا میں آکھیا ونجن دے تساں فرمایا مولا تو ونجنا نہیں میں آکھیا لاش جاون دے 10 ضلع تے پہنچا میرا مولا عباس مظلوم مٹ تو اٹھے سونی داڑھی دیا تراکند عباس ہو ڈسا مولا فرماندن کیویں دساں سارے عیداں کرے تیرے میری یتیم بنے دیاں سارا دن کوفے مٹی تے بہ کے روندیاں رہیاں میں کہ یمن وچ دور منگاواں جا جنت وچ پوشاکاں منگوایا اس ویلے میرے گالے وچ بائیں پا کے آندے نا و ماما ساکو اصلی دور منگوا کے دے اور دریا دے کنارے میرے یتیم بنے دے مارے گے نہیں سن سکیا میرا مولا حسین 10 ضلع تے پہنچا میرا مولا عباس مظلوم مٹی تو اٹھ سونی دھاڑی دیا رکھ کے عباس
مانگ اج میں بطول دا پتر دیواں اس ویلے میرا مولا عباس دی اکھی نہیں جی میں سامان دے بدلن تو رو کے آکھیا زیادہ ہتھیار نہ دے بات تھوڑے جے ہتھیار دے یا تھوڑا جا وقت لڑن مار سے دے میں نہ فوجاں نہ پیچھے ہٹاواں نہ لٹنیاں نہ چادراں زہرا دیاں مظلوم عباس نو سمجھدا اس ویلے میرا مولا حسین آکھیا نہ عباس میرا اوئی حکم ہے جڑا مدینے آوے تو لڑنا نہیں رو رو کے آندا او جے نہیں لڑنی جنگ کربل دی میں کو کیوں جرنیل بنایا او 10 شمر دے سامنے آئے وہ زینب دا میں کو خیمہ کیوں پٹوایا او میں کو سمجھے پتر بیگانی مادا میرا جا جا سبار زمایا او تے کو ماں پوچھ سی پابند کر کے میرا غازی کیوں مروایا بعد ہرا دیاں دے مان مک گئے محمد وآل محمد صلوات سجاد رہائی پا کر بھی پردیس سے گھر کو آ کر بھی جب اشک بہاتے رہتے تھے زینب سے دکھ دیکھے نہ گئے ایک روز طرف یہ پوچھا سجاد تو کب تک روئے گا اس وقت میرے مولا نے کہا اس وقت میرے مولا نے کہا اماں اپنے مقدر پر سغرا کے سوالوں پر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد اے میری پھوپھی انصاف تو کر نیزے پہ جو دیکھے باپ کا سر ہو ساتھ سفر میں وہ جس نے چیرا تھا علی اکبر کا جگر دروں کی سزا ملتی ہو جہاں بچوں کو اشک بہانے پر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد تم چھپ چھپ کر کیوں روتی ہو میں روؤں تو کیوں کہتی ہو رویا نہ کرو اے لال میرے بھائی کو گوا کر بیٹھی ہو معصوم بہن کو زینب معصوم بہن کو زندہ میں جو چھوڑ کے تنہا اگر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد نیزے سے گرا عباس کا سر میں دیکھ چکا ہوں وہ منظر
دربار میں کیوں مر نہ گیا جب نام تمہارا لے لے کر کہتا تھا لائیں زینب ہے کہا لے آؤ یہاں پر بے چادر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد سب قتل ہوئے میں زندہ ہوں بیمار سہی لڑ سکتا تھا شرمندہ ہوں میں اصغر سے وہ تیر ستم سے لڑ تو گیا وہ تیر میرے کیوں کر نہ لگا جس تیر سے غائل تھا اصغر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں سامنے سگرا کے جاؤں بہتر تو یہی ہے مر جاؤں تم زندہ ہو اکبر نہ رہا وہ پوچھے تو کیا بتلاؤں کیا صبر کروں کیا ضبط کروں ہے زخم بہت دل کے اندر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد سر تشت میں تھا بابا کا رکھا اور تخت پہ قاتل بیٹھا تھا دندان مبارک پر ان کے خوش ہو کے چھری وہ مارتا تھا افسوس میں کچھ بھی کر نہ سکا اب تک ہے اسی سے درد جگر کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد کیوں نہ روئے سجاد ریحان و رضا روتے رہنا اس دہر میں ہے جب تک جینا نوحوں کی اذانیں دے دے کر ہر شخص سے یہ کہتے رہنا بے گورو کفن معصوم بہن زندہ میں ہو جس کا ہاتھوں پر کیوں نہ روئے سجاد محمد والد
محمد عزت دا واسطہ مالک مولا تینوں اس بی بی دی عزت دا واسطہ جڑی شام غریب رو رو کے آندی ہے بابا نہ تو دسدا نہ اکبر دسدا بابا میں کوئی دسیں تے صحیح یتیم مٹیاں تے کیویں سمجھدے رہن میرے لا تینوں اس پاک بی بی دی عظمت دا واسطہ جڑی شام غریب رو جڑی شام دے بازاراں تے رو رو کے آندی رہی ہے میں کوئی چادر دو میں محمد دی دھیاں تینوں پاک موجود علیہ السلام دی عزت دا واسطہ لٹی چادر دا واسطہ مالک مولا چودھری غلام شبر دے مراد بلند فرما میرے سبیرہ کبیرہ گناہ معاف فرما مالک مولا او دی روح موجود ہے مومنین دی روح موجود ہے مالک مولا عزت کر دی مولا دا سونا عزت کر دی عزادار دی اپنی عزت دا واسطہ مالک مولا چودھری غلام شبر دے مراد بلند فرما اور بھی جتنے مومنین مومنات دنیا چاہ چکر مولا آل محمد دی عزت دا واسطہ مولا انہوں نے مراد بلند فرما تمام دعاواں دی قبولیت دا واسطہ بابا دے بلند صلوات تھوڑی دیر دی حاضری اس تو بعد فوراً لنگر شروع بابا دے بلند صلوات پڑھو ہے محبت حسین کی اور بھائی 217 میں لکھی ہوئی پاکی کی جتنی خوراک گرامہ بزرگاں دے کولوں دعا پنن دے واسطے داد نہیں دعا دی خاطر علماء خدا کا کرم ہو تو دل میں آتی ہے محبت حسین کی راضی ہو خدا حسین کا تو دل میں آتی ہے زواری حسین کی پاک مولا اچھے نے بادشاہ دا مولا دا فرمان بھی یہی پاک مولا دا فرمان ہے جس بندے دے اللہ راضی ہو بنا دل جو امام حسین دی زواری دا اللہ شوق پیدا کر دیندا ہے میں نہیں کیا میرا پر حق نہ میں کہہ سکنا خدا کا کرم ہو تو دل میں آتی ہے محبت حسین کی جس گل دے واسطے جس جملے دے واسطے مولا دا فرمان سنایا مطلب خدا کا کرم ہو تو دل میں آتی ہے زواری حسین کی راضی ہو خدا حسین کا راضی ہو خدا حسین کا تو دل میں آتی ہے زواری حسین کی بنا اتنے آدم کی کیا مجال جو جائے کربلا میں جاتا وہی ہے جسے بلاتی ہے ماں حسین کی بابا سے بلند سلام اب زمانے نے بہت شور مچا رکھا ہے اب زمانے نے بہت شور مچا رکھا ہے کفر الہاد کو امام بنا رکھا ہے جے اگر توحید بچانی ہے تجھے تو بھیج اسے جسے پردے میں چھپا رکھا ہے بابا سے بلند سلوات جب آئیں گے مولا مہدی کعبے کی چھت پہ غازی کا علم لے کر جب آئیں گے مولا مہدی کعبے کی چھت پہ غازی کا علم لے کر کعبہ بھی لے گا لطف کعبہ بھی لے گا لطف اپنے پہ علم دیکھ کر کعبہ بھی لے گا لطف اپنے پہ علم دے کر جب لہرائے گا علم تو کعبہ بھی بول پڑے گا کیوں رک جائیں گے اور سارے مجھ پہ غازی کا علم دیکھ کر بابا سے بلند سلوات تیرے نام دا چاندن نہ ہووے ساڈا نیک ستارہ نہیں ہوندا تیرے نام دا چاندن نہ ہووے ساڈا نیک ستارہ نہیں ہوندا تیرا دشمن ہے جو بھی سانو ہرگز پیارا نہیں ہوندا سانو ہرگز پیارا نہیں ہوندا ابراہیل جی آیا وچ مجلس دے تے ساڈی طرفوں آکھی مولا کو ہنا بھی جا چن سگری دا تیرے بعد گزارا نہیں ہوندا بابا دے بلند سلوات ایک مل کے درود پڑھ کر پنجا بارہ نو پیر بنا ساڈی فرمائش تے پنجا بارہ نو پیر بنا ساڈی فرمائش تے پنجا بارہ نو پیر بنا ساڈی فرمائش تے سوال کرو علی شمشاد مولا دے بمبر دے کھلو کے بار بار آندا کھلا پنجا بارہ نو پیر بنا پنجا بارہ نو پیر بنا ساڈی فرمائش تو دسا تیرے پیر کون کیا اینا میرا بھیرا دے کون دسا میرے پیر کون کیا ان کیسے شید رنگ دسنا چاہنا شر پر جا بامبئی
मेरे पीर न 12-14 नहीं होर किसे दियां लोड़ां मेरे पीर न 12-14 नहीं होर